پچھے کنکاں رڑیاں ہوئیاں۔ کنکاں تاں چاچا ساریاں ہی رڑیاں، تے ساڑے پاسے وی رڑیاں ہوئیاں۔ ہاں، سارے بوٹے جیڑے نے اپنے ہی آ جنڈی نے۔ کوئی نواں بوٹا دسو، اے پلائیاں دھمن تاں ساڑے علاقے چ ہی بڑے۔ اتھا وی اچھی تکیا دھمن ہی لبھا آ۔ امباں نے بوٹے وی تھے۔ امب تاں ساڑے پاسے، کوئی نواں بوٹا دسو، نواں بوٹا۔ شاید تے ہویا نہ ہویا۔ میں ہن اتنا اچا بولاں نا، کسا نواں ہی بوٹا نکلی اچھے۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، لکھاں دے ساوے کھل گئے، کملے دیوانے ہل گئے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ جیندی خاطر در در رل گئے، جیندی خاطر در در رل گئے، ککھاں دے ساوے کھل گئے، کملے جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں مین روڈ جیڑی ہے او دنگلی سوں ڈڈیال پر۔ تساں پچھے ریسٹ ہاؤس وی نظر اچھنا ہوسی ہے، او بیک پر ہے۔ تے باقی اس سائیڈ اگر اچھو تساں بورڈ اک نظر اچھنا ہوسی ہے، چپیر ناں نا۔ تے اساں اج جیڑا جاساں نا، او چپیر گاؤں جاساں۔ تے اس چپیر نا اے مطلب نہیں ہے کہ تساں کی پٹھے تھانی میں جی چپیر مارساں، اے بلکہ گاؤں نا ناں ہے۔ تے اتھے نے جیڑے لوک ہیں نا، او بہت ہی پیارے لوک ہیں۔ تے انہاں اساں اتھے انوائٹ کیتا کہ تساں اچھو ساڑے گاؤں تے اتھے نی ویڈیو بناؤ۔ تساں بیک پر نظر اچھنی ہوسی ہے، اک روڈ ہے، اے وی روڈ اک نئی بنتی ہے۔ پہلو جیڑی روڈ ہونی سی، او بٹیاں آلی روڈ ہونی سی، بالکل خسرے بٹے نی۔ تے ہن اے روڈ بنتی ہے نئی، پچھلے سال ہی بنتی ہے، 2020 اچ۔ تے اے علاقہ تساں جیڑا نظر اچھنا ہوسی ہے، اے پہاڑی علاقہ ہے۔ تے باقی اگے وی جلساں چیک کرساں، باقی پہاڑی علاقہ ہے یا خالی بن وی نظر اچھنا ہے، پہاڑی ہے۔ تے جلو تساں چیک کرو ویڈیو۔ کملے دیوانے ہل گئے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں خود وک گئے نہ گھر رہے، نہ اڈڑ دے قابل پر رہے، تیرا حکم منیندے ہر رہے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں یار الیندے سچ پے، ساڈا پیار بنائی کھچ پے، جتھے اس نچوایا نچ پے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ہاسے کنگن جیندیاں باہیں دے، انہاں چھوڑیا وچ تنہائی دے، سینے بال کے بھاوڑ بھائی دے۔ اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ساڈی کیپٹن مخلص یاری۔ نہیں ساڈے ذہن وپاری۔ جیں تے دھن دولت چا واری۔ اجاں او ناراض اے، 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 اجاں او ناراض۔ جی ماڑے دوستو، تساں تکنے سو ڈرون ویڈیو چپیر نی، تے اس ویلے ساڑے نال ایک چاچا وی موجود ہے، پر انہاں کول پچھنے انہاں نا ناں کیا ہے۔ جی چاچا، تساں ناں کیا ہے؟ گلزار حسین۔ گلزار حسین۔ تے چاچا، اتھا بہو، اتھا چپیر وچ تقریباً کتنے اک گھر ہے؟ تقریباً 70 اک ہے۔ 70 اک گھر ہے۔ تے اس چپیر نا جا گراں ہے، تے اس ناں تے کیاں پیا ہے؟ اے چوپڑ پائی دتا سے پٹواری صاحب سی۔ کیا چوپڑ؟ گھیو۔ گھیو۔ اساں گھیو آخنے تے لکھیا چوپڑ گیا۔ چوپڑ سو چپیر بنی گیا۔ ہاں۔ تے اساں ویسے جا سامنے اسی او جا اتھا آخنے کہ چپیر۔ ہاں۔ تے چپیر جسی چماٹا آخنے۔ ہاں۔ منہ پٹھے تھاری چپیر مارسوں۔ نہ، نہ، او چماٹے نہیں جی۔ تے اساں یہ سمجھیا سی کہ اتھا نا کچھ چپیراں پئی جان پٹھے ہتھے نیاں۔ پٹھے ہتھے نیاں پراؤ نہیں پینیاں۔ ہاں۔ صحیح۔ تو ویسے تساں علاقہ تکیا، کافی خوبصورت علاقہ ہے، اتھا جڑا کافی سکون ہے۔ ہاں۔ اتھا کنکاں رڑیاں ہوئیاں۔ کنکاں تاں چاچا ساریاں ہی جے رڑیاں، ساڑے پاسے وی رڑیاں ہوئیاں۔ ہاں، سارے بوٹے جڑے نے اپنے ہی آ جنڈی نے۔ کوئی نواں بوٹا دسو، اے پلائیاں تمن تو ساڑے علاقے چ ہی بڑے۔ اتھا وی اچھی تکیا تمن ہی لبھا آ۔ امباں نے بوٹے وی تھے۔ امب تو ساڑے پاسے، کوئی نواں بوٹا دسو، نواں بوٹا۔ ہاں، شوید تے ہویا نہ ہوئے۔ میں ہن اتنا اچا بولاں ہے نا، کسا نواں ہی بوٹا نکلی چا۔ اور کوئی دسو۔ کوئی اور کوئی دسو، اتھا علاقے بوٹے تساں دسے، اور کوئی چیز اتھا نی مشہور؟ اور کوئی مشہور۔ اتھا ناں تاں نہیں نا، کسا ناں تاں نہیں نا بوٹا؟ نہ، نہ، بوٹا نہ کوئی نہیں۔ جی چاچا، تساں نے علاقے ویسے تساں بایا ہے کہ کنکاں وغیرہ ہے یا نظر وی اچھنیاں ہیں، اس تو بعد سریاں وغیرہ وی نظر اچھنی، کافی ہریالی ہے۔ تے اتھے کافی بوٹے جڑے نے اور وی ہے، تساں بایا ہے۔ ہاں، تے سنتھے نے، پلائی نے، جنڈی نے۔ اچھا، سنتھا بجھا اس نے کوئی مانجے شانجے مننے؟ ہاں، مانجے بہوں مننے۔ اس کا مطلب ہے اتھوں اج مانجے نے طور پر گفٹ لبسی ہے اساں کی اج۔ تے تساں جلو باقی ویڈیو چیک کرو اس چپیر گراں نی۔ نچ پے، جتھے اس نچوایا نچ پے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ہس کنگن جیندیاں باہیں دے، انہاں چھوڑیا وچ تنہائی دے، سینے بال کے بھاوڑ بھائی دے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ اساں ہاسے ونگ پٹولے، ہس بلدی بھا دے شعلے، دل کیتے ساڑ کے کولے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے، اجاں او ناراض اے۔ ساڈی کیپٹن مخلص یاری، نہیں ساڈے ذہن وپاری، جے تے دھن دولت چا واری۔ اجاں او ناراض اے، اجاں او اساں یار الیندے سچ پے، ساڈا پیار بنائی کھچ پے، جتھے اس نچوا۔